سن رائز، تنیگا سن رائز نہ بوتگ کہ، بلے سن رائز نوں کم کم ءَ اشیں ادا چہ روچ درآیانی۔ صبح سر درآیگ ءِ مقصد مئے ہمیش ادا چہ پور۔ ہیلو جی، السلام علیکم، گڈ مارننگ، سب شما وش بات۔ نوکیں روچے توکا، نوکیں ولاگے توکا ما شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ اگر تنیگا تک شما من چینل سبسکرائب نہ کتگ، سجین اچ پیسر سبسکرائب بکنتے اینڈ بیل آئیکن بٹن ہم بجنے۔ انو ہمیش مئے سفر شروع ایں۔ سفر دعا یا وانن، سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون۔ شما ہم سفر دعا وانت گوں منی پجیا، گڑا نوں مئے سفر ہمیشیں کہ ختم بوتا، جو گوادر ٹور ءَ، گوادر ٹور چمدا چہ مئے ختم بیت، نوں ما چدا چہ در کپگائیں دیم پہ سیدھا تربت۔ و انو ٹائم تقریباً منی خیال گوشتیں 7 بجے، مینس کہ 7 بجے ما تقریباً گھنٹے، گھنٹے نیم توکا انشاءاللہ اگا ہمارا سائیکل دگہ چیزے مکنتی گڑا انشاءاللہ تعالی، انشاءاللہ شمئے مہرانی، شما پیارانی بدولت ہم انشاءاللہ گھنٹے نیم یا کہ 2 گھنٹے توکا انشاءاللہ سر بیں گڑا تربت سلامتی۔ و ماشاءاللہ مرچی موسم ہم سک باز خوبصورت ایں۔ منی صبح سر درآیگ ءِ مقصد بھی ہمیش کہ ما مالا مالا کہ ما وہدے درکپیں، گڑا مارا موسم اے حساب رسیت، مینس کہ نہ گرم نہ سرد۔ چونی سردی ہستیں، اے نہیں کہ ما نہ گوشیں سردی نہیں، سردی ہست، بلے بزاں اے وڑیں موسم پدا بیگاہ ٹیما نہ بیتیں۔ شپے درآیگ ہم سکیں بلائیں غلطی ابھی سائیکل والانی۔ ما گوشاں کہ شپا باید ہمیش کہ شپا مردم در مئیتیں۔ درکائے صبح سر ملا ملا 6، 6:30، 7 تک درا۔ گڑا تو واقعی ٹورسٹ ئے۔ گڑا نوں مئے سفر اشیں کہ ما ادا چہ سیدھا ما پیٹرولنگ دوشی شپا کو، ما گو پیٹرول فل کنیں تاکہ مارا صبح پیٹرول والا دکان نہ رسیتیں۔ گڑا ہمے واسطہ ما ملا ملا لاسٹ نائٹ پیٹرول فل کو، نوں ادا چہ سیدھا تربت انشاءاللہ۔ ما تقریباً 60 ءَ 70 ہم برویں، ما انشاءاللہ رسیں گوں۔ ولوگ چارگا بے، ولوگ سبسکرائب بکنیں۔ وشی ءِ روچاں ساز و سروداں، وشی ءِ روچاں۔ فائنلی، فائنلی، الحمدللہ، گوادر ایگزٹ، گوادر ایگزٹ اشے ادا چہ نوں گوادر ایگزٹ بو، نوں مئے سفر سیدھا گوادر زیرو پوائنٹ، گوادر زیرو پوائنٹ ءَ چہ پدا دیم پہ سیدھا تربت سلامتی۔ نوں گوادر مین ایگزٹ اشیں آؤ، ادا چہ سیدھا روٹ ءَ روگا بے گڑا دیم پہ دیما کوہ، کوہ بچہ نوں پوریں گوادر ایں آؤ۔ نوں مین گوادر ایگزٹ ادا چہ بیتیں۔ نوں آ سائیڈ راہ کہ گشی آ پیشگان ءَ پدا گنز ءَ مئے ارادہ است کہ ما برویں، بلے انفارچونیٹلی ما شت نہ کو، پرچہ کہ ما وتی ہما پرپس آتکگ اتیں، ہما پرپس مارا بے حالگی نیا۔ بلے خیر ما وتی من کوشش کو، ما وتی جہد کو دنگ ما شمارا شر وڑیا گوادر پیش داشت۔ اینڈ جو منی ڈریم ءَ مینس کہ موٹو ولاگ ابھی گوادر میرین ڈرائیو ءَ آ تاکہ من کمپلیٹ کت۔ اینڈ باقی ہرچی ہستے تاں آ ما سجیں کار کتاں، فل اینڈ فائنل بوتاں۔ نوں سفر انجوائے کنگا بے۔ بوجیگانی قطار ملے، ملے وشی ءِ ساتاں ملے۔ وہدے کہ ترا فوٹوگرافرے گون بی، تو فوٹوگرافرانی بیچارے فوٹو ءِ تیاری کنگا ایں کہ کجام نیمگا چوں شریں شوکیں اینگلے بگراں۔ بلے دومی نیمگا ادا چہ بوگیں سن رائز، تنیگا سن رائز نہ بوتگ کہ، بلے سن رائز نوں کم کم ءَ اشیں ادا چہ روچ درآیانی۔ صبح سر درآیگ ءِ مقصد مئے ہمیش ادا چہ فوٹوگرافر، فوٹوگرافر روڈ ءِ بچہ، مین روڈ مکران کوسٹل ہائی وے روڈ ءِ بچہ اوشتاتا نوں ادا چہ نوں کیپچر کنگا سن رائز ءَ۔ ارے خیر، من دگہ چیزے چارگ ءَ اتاں، نوں ادے سرے جمبراں بچار۔ اے جمبر ہیں بالکل مکمل کوہ سرا و نشتگ ہیں۔ اے مکمل اے جمبر ہیں۔ ادا چہ شما گندگا ات، اے جمبر ہیں مکمل کوہ سرا و نشتگ ہیں۔ پوری کوہ سرا ہیں وا۔ ہمیشہ فائنلی رستیں گوادر زیرو پوائنٹ ءَ۔ ادا کمکے سائیکل ءَ ریسٹ دا، ادا اشکیں اے جاگہ کیمرہ سبرا و ادا ہیلمٹ سبرا پوری اشکیں مگس بوتگا، ان مگس کیر مکمل صاف کتا، بلے کیر اشیں ادا انگا گندگ پیداکیں، ادا انگا اشانی پتلا گندگ پیداکیں، ادا مچھرانی سچینانی۔ کیر ما 45 منٹ ءَ تقریباً 7 بج کے 45 منٹ ءَ ما ادا رستگیں۔ نوں پدا واپس سفر شروع دوبارہ۔ ما گڑا ہمیشہ گوادر زیرو پوائنٹ کے وہدے کراس کت۔ نوں گوادر زیرو پوائنٹ ءَ چہ رند جو مین پوائنٹ کہتے ہیں، آ مین پوائنٹ پدا بیتے تلار۔ تلار دو کوہانی کپ کنگ ءَ کہ دو کوہ بلائیں مزنیں کوہانی بچا بچ کوہ ءَ راہ بنائیتا۔ تلار سری بوتا کہ تلار بلائیں جنگلے، ویرانگی، کوہ ہشکیں۔ تلار مین چیز مشہوریں کوہ، مینس کہ تلار کے مشہور چیز پہاڑ ہیں، جو بڑے بڑے پہاڑ ہیں، یہاں سے وہ بالکل سامنے ہی نظر آ رہے ہیں آپ لوگوں کو۔ شاید اگر کیمرہ میں زوم ان کرو نا تو آپ لوگوں کو نظر آئیں گے، مگر یہ کیمرہ زوم ان نہیں ہوتا۔ اگر آپ لوگوں کو پتہ نہیں ہے تو پتہ ہونا چاہیے ابھی۔ تو اس طرف پورا بلوچستان کا ماؤنٹینس ہے۔ مینس کہ جب ہم تربت میں جا رہے ہوتے ہیں نا، تو سب سے پہلے تربت کے مشہور چیز ہوتے ہیں پہاڑ۔ مینس کہ تربت کے وہدے روگا بے، تربت تو ماؤنٹینس گندے۔ مردم گوشگاں کہ اگاں ترا لینڈسکیپ فوٹوگرافی کنگی ترا الم گڑا تربت ءَ آیگ کپیتیں، جو کہ گوادر ءِ توکا تو انچو لینڈسکیپ فوٹوگرافی کت نہ کنے۔ ما وہدے کہ گوادر ءَ چہ آیگ ءَ اتیں، بلکہ شما کم ماؤنٹینز دیتاں، اود ماؤنٹینز ءِ توکا زیادہ مردم نہ رو، بلے ادا ماؤنٹینز تو ایشیں ادا تو 50 یا 270 ایم ایم لینز بجنے، اے تئی پوریں بیک ءِ کوہ گندگا کائیت۔ ہما فوٹوگرافی مینز کہ لینڈسکیپ فوٹوگرافی توکا۔ انو گڑا سفر انجوائے کنگا بے گوں اے بلوچی ٹون ءَ۔ سفر وش بات۔ ساری ءَ گوشتگ کہ تلار ءِ کوہ، تلار ءِ اصلی مین مقصد ءِ کوہ اشاں، یکے اشیں، یکے اشیں۔ اے دوئیں تلار ءِ اصلی کوہ اَنت۔ اے کوہانی بچا اشاں روڈ بنائینتا تاکہ تربت ءِ مردم فیسیلیٹ بہ بنتیں۔ او ادا آرمی چیک پوسٹ بھی استیں پہ ہمے سیکورٹی واسطہ۔ او ادا اے دوئیں کوہانی بچا مینز کہ کوہ کٹائی کتگاں۔ نوں ما کناں کمکے کیمرہ آف تاکہ آرمی والا مارا دگہ خرابیں چیزے مہ سمجھاں۔ ولوگ چارگا بین، ولوگ سبسکرائب ضرور بکنیں۔ ملے وشی ءِ ساعتاں ملے۔ ملے ملے بلوچاں ملے۔ ما ہمیشہ فائنلی رستگیں دشت ءَ، مینز کہ جنگلانی توکا ما انو رستگیں۔ ادا چی دشت، اے ایریا، دوئیں ایریا تو گوشت کنے ادا دشت ایں، دشت گوشگ بیتے، جو کہ تلار ءَ چہ رند ڈائریکٹ دشت کیتے، 7 کلومیٹر رند دشت ایں۔ آئی ءَ لکھتگ 7 کلومیٹر، بلے 7 کلومیٹر انہ، بلکہ تلار انچو گٹی پدا دشت شروع ایں، تاکہ دیات ءَ تک بیائے پدا نو تربت چہ دو آدم پدا کیچ، ڈسٹرکٹ کیچ شروع بیتے۔ انو بزاں اے پوریں دشت یو، اے دا چی تو گندگا کہ جنگل ہے نا، اے جنگل نہیں، ایشی پشت ءَ لوگاں، لوگانی پشت ءَ پدا لوگاں، لوگانی پشت ءَ پدا لوگاں، اے کوہانی کرا تاکہ برو ادا لوگ ہستیں۔ البتہ بازاراں گونڈے گونڈے کسانے کسانے بازاراں، بلے مرچی و باندا مردم ادا چی گیشتر نیم لڈتا شتا اودا تربت ءَ، مینز کہ شہرا شتگاں گیشتر نی، بلے بزاں بازیں مردم ہمے دائیں۔ نو تقریباً ما تربت ءَ رسگ ءِ واسطہ 1 گھنٹے لوٹیت۔ ما انشاءاللہ تقریباً ما گوادر ءَ کہ انچو 10 بجہ رستیں، منی خیال گوشی ما تربت ءَ ہوں ہمینچو 10 بجے کم سے کم یا پھر 9:30 ءَ، 9:30 ءَ انشاءاللہ تعالی اگر دگہ قضائے چیزے مئیت گڑا انشاءاللہ تعالی ما رسیں گوں تربت ءَ 9:30 انشاءاللہ سر بیں۔ دگہ قضائے مارا مرسی، بس دعا بکن مئے واسطہ، دعا خیریت بکنے۔ او اے پوریں دشتا انجوائے کنگا بی۔ چاپانی توارے ملے، چاپانی توارے ملے، ملے ملے بلوچاں ملے۔ ولوگ ءِ توکا پدا وش اتک۔ انو ما اشیں دا انتظار گاہ سر اوشتاتگیں کنچیتی کراس ءَ۔ ما گو ما کمکے ریسٹ کنیں تاکہ دیم ءِ سفر کمکے آسان بی۔ ما گو ما 10، 15 منٹ ءَ ریسٹ کنیں، ریسٹ ءَ چہ رند پدا واپس ما در کپیں وتی منزل ءَ۔ نوں بزاں ما منزل نزیک کتا۔ تو اگاں یاسر کریم تو منی ویڈیو چارگے گڑا بے بخش کہ تئی گوں ملاقات بوگا نہیں۔ دشت ءَ دومی رندے، ساری رندے بھی ہمدا چہ ما گوستاں، ما تئی نام کہ انوں پدا، بلے انوں ما کنچیتی کراساں، کڈان کراساں، نا کہ ما ترا میسج کتگ تو اتکگ تے، بلے the net work بھی کار نہ کنتے۔ بلے مردم گوشن کہ یو فون کار کن، بلے یو فون کم کم کار کن، زیادہ کار نہ کنتے۔ بلے ولاگ چارگا بین، ولاگ سبسکرائب ضرور بکنے، گڑا ولاگ پورے یا تک پدا سفر نامہ جاری۔ ملے وشی ساتان ملے۔ ملے ملے بلوچان ملے۔ فائنلی، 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 الحمدللہ، we done it. ما شمارا گوشتگ کہ 9:30 ما ادا تربت توکا سر بیں، بلے ما 9:20 ادا تربت توکا انٹری وتی کتا بزاں۔ ما ماشاءاللہ واپسی ءَ وش اتکیں، بلے روگا کمکے ما لیٹ بوتیں۔ ریزن ایش کہ ما روگے ٹائما اوشتان کو نا، پکچر کشان کو، ہمے واسطہ کمکے ما لیٹ بوتیں، بلے نو واپسی ءَ ما اسپیڈ پیداکیں۔ شما وت گندگا کم سے کم اے میٹر 100 ءِ سرا ایر بوتا کانٹا ہو، 100 ءِ سرا اینڈ 110 ءِ سرا، 80 ءِ سرا، 70 ءِ سرا، ہمے حساب ہمچکا ایر بوتا اے کانٹا۔ اور نو ما ایشی تربت ءِ توکا وتی انٹری دا۔ نو ما ایشی تربت یار، تربت ایں، تربت، تربت ایں بلے۔ تربت ما سک باز مس کتا۔ ما تقریباً انو ہفتہ درتکیں اودا گوادر ءَ چی، او ہفتہ، ہشتہ بزاں 9:20 ما ادا تربت ءَ رستگیں۔ اے 2 گھنٹہ 20 منٹ بزاں ما وش اتکیں ماشاءاللہ بلے۔ اینڈ سائیکل بھی مارا ساتھ داتا۔ اینڈ نو منا وتی لیلا مینس کہ ساتھ داتا۔ لیلا ما لک لک منت وارے کہ لیلا مارا سپورٹ کت، کمک کت۔ ملے درائیگے بزاں فائدہ باز ہم۔ و اگاں مردمی ٹور ءَ روتیں گڑا لازم صبح سرا ملا در بئیتیں، انگا وشتر بیتیں۔ پرچا کہ پد رندا لیٹ بی، گڑا لیٹ ءَ پدا پسٹائنے، سک پسٹائنے، پدا شپ ہم کپیتیں۔ انو بچا ما ہفتہ درتکیں، نو 9 بجہ ما ادا تربت ءَ سریں۔ ولوگ چارگا بین، ولوگا انجوائے کنگا۔ ما ہمیشیں کہ نجیب لوگا رسینت سر کت۔ نو مسیت دروں وتی لوگا، این ما کسا حال بھی نہ دیں کہ ما اتکگاں، پرچہ کہ اگاں حال بھی دیں گڑا مردم سجیں کائیں کہ تو مئے کارا بکن، اشیا بکن، آئیا بکن۔ گڑا ہمے تنیگا ما مردمان حال نہ دیاں۔ این منی جو گوادر ءِ ویڈیوز بوتگاں، آ ویڈیوز ہم من تنیگا تک اپلوڈ نہ کتگاں۔ ایشی ءِ ریزن اش کہ ما سیکورٹی ہم مسئلہ بوت کن، اینڈ پروٹوکول بھی ضرورت بیتیں۔ گڑا ہمے واسطہ ما کسا حال نہ دیں، اودا رویں، پدا واپس کائیں۔ کائیں، نوں وتی ویڈیوزاں پوسٹ کنان بیں۔ البتہ ما ڈیلی ولاگر آں، اے نہ کہ من ڈیلی ولاگر نیاں، ڈیلی ولاگر آں، بلے منی ولاگز یک و دو روچا لیٹ بنت۔ ڈیلی ولاگز کایاں، ولاگز آئیگا ڈیلی کاں۔ انو منا مرچی مینز کہ دوشنبے روچے، ما وتی ہما جمعہ روچے نیکسٹ ویڈیو نہیں، ہمائی ہم مرچی انو ایڈٹ کناں۔ مینز کہ جمعہ بیگاہ کہ ما شتگ اتاں، آئی یک ویڈیو ایشا کہ ما صبح سرا ہیئر کٹے جات، وتی مود و چیز بنائیتاں۔ آئی چہ رند گڑا بیگاہ ٹائم ما، من و اے ڈی بلوچ جاگہ شتیں ترگا، شوٹنگ یا۔ آئی مرچی من ایڈٹ کن، آئی اپلوڈ کن، پدا گوادر والا سیریز باند شروع بیتیں۔ اینڈ کمو کہ مردم ریسٹ کنتے، ڈیلی ولاگر، ڈیلی ولاگر بلے وشے، سک وشے ہو۔ انو کیر ولاگا چارگا بین، ولاگا انجوائے کنگا بین۔ امید کناں شمارا ای گوادر والا ویڈیوز دوست بوگا یاں۔ تربت ء ماشاءاللہ سجیں روڈ خوبصورت ہاں، بلے انو سجیں ء چہ گندہ تر روڈ اشیں۔ یک ٹیمے ء اے روڈ سجیں ء چہ خوبصورت ترین روڈ بوتگا، بلے انو ہمے مئے حکومت نوکیں کہ ہرچ حکومت ہستیں، آ حکومت کہ کہتے ہیں برے یک روڈے پروشی، بلے آ روڈ ء گی کونے حکومت شر کنت، نوکیں حکومت کہ پروشیت کہ من ایشی بنائیناں، ڈبل کناں، ای کناں، آ کناں۔ سال یا تک آ حکومت چیز چلیت، بلے سال یا رند پدا حکومت روت، دگہ حکومت کہ آ پدا ہمے گپا جنت کہ ما اے روڈ چوش نہ کناں، چوش کناں، چوش نہ کناں، چوش کناں۔ بلے ما گورنمنٹ آف پاکستان ما ریکویسٹ کنیں کہ اگر تو ٹورسٹ والا اسپاٹ جاگہ لوٹے، تربت انٹری جاگہ شوق شوق ببیتیں، باید ہمیشیں۔ اگر جب انٹری راہ چوشیں، گڑا باقی راہ چون بتے؟ تربت انٹری راہ بایدیں شوق ببیتیں، انچو کہ گوادر انٹری راہ شوقیں، گڑا باید ہمیشیں کہ تربت ہم انٹری راہ شوق بی۔ بلے تربت انٹری کم کہ دیما نوکا خوبصورت شروع بی، دا چوک یا اے چوک تنا خوبصورت ہیں، باقی اے روڈ سجوا خراب ہیں۔ باید ہمیشیں کہ روڈ ہم پکا بوتے نہیں۔ ہامی نہ چارے، انگور انارے، ہامی نہ چارے، انگور انارے، وش و سوریں کلوٹاں ملے، وش و سوریں کلوٹاں ملے۔ ملے ملے بلوچاں ملے۔ Welcome back to the vlog. Vlog تو پدا وش اتکن، نوں ما اشیں دا انتظار گاہ سر اوشتاتگیں۔